Ассаламу алейкум, хонандагони азиз. Дарси имрӯзаи мо забони модарӣ. Ашёҳои дарсиро ҳам тайёр кардедми? Китобу дафтарҳоро ҳам гирифтедми? Инак, мавзӯи имрӯзаи мо исми хос ва исми джинс мебошад. Ҳамаи шумо ба оинаи нилгун наздиктар шинед ва нигоҳ кунед. Аз калимаи мактаб шакли ситораро пур мекунем. Яъне, дар калимаи мактаб чанд овоз, чанд ҳарф, чанд садонок, чанд ҳамсадо ва чанд ҳиҷо мавҷуд аст, ба кунҷҳои ситора нависед. Навистедми? Акнун тафтиш мекунем. Дар калимаи мактаб панҷ овоз, панҷ ҳарф, аз чор ҳамсадо, аз ду садонок ва аз ду ҳиҷо иборат аст. Касе ки дуруст иҷро карда бошад, офарин. Акнун, азбаски ин супоришро дуруст иҷро кардед, ман ба шумо дар бораи мактаб шеър хонда медиҳам. Аз файзи Яздон хон аст мактаб. Бар лаъли ирфон кон аст мактаб. Беҷон ҷасадро қадре набошад. Ҷисм аст инсон, ҷон аст мактаб. Мақсади дарси имрӯзаи мо дар бораи исм маълумоти умумӣ мегиред. Исмҳои хос ва ҷинсро фарқ карда метавонед. Нутқи шифоҳӣ ва хаттиро инкишоф медиҳед. Натиҷаҳои омӯзиш. Дар бораи исм маълумот дода метавонанд. Исмҳои хос ва ҷинсро фарқ карда мисолҳо оварда метавонанд. Аз матнҳо исмҳоро ҷудо карда метавонанд ва дар нутқи худ истифода бурда метавонанд. Шиори дарси имрӯзаи мо: ҳар кӣ дорад ҳусни хати зеботар, ҷои вай бошад ҳамеша болотар. Хонандагони азиз, ҳусни хати худамонро зеботар мегардонем. Бачаҳои азиз, вазифаи хонагиро иҷро кардедми? Офарин. Умед дорам ки ҳар яки шумо вазифаи хонагиро дуруст иҷро кардед. Шумо дар синфи сеюм калимаҳое ки номи ашёҳоро, аломати ашёҳоро, ҳаракати ашёҳоро мефаҳмонад, аз худ карда будед. Ба ҳамин донишҳои худ такя карда, ин калимаҳоро ба гурӯҳҳо ҷудо кунед. Гул, ширин, бӯр, давид, баланд, гурехт, омад, чуқур, бурид, қалам, хона, китоб, калон, хонд, борик. Бачаҳои азиз, ба гурӯҳҳо ҷудо карданро сар кунед. Биёед акнун тафтиш карда мегирем. Бале, калимаҳое ки номи ашёҳоро ифода мекунад: гул, бӯр, қалам, хона, китоб. Калимаҳое ки аломати ашёҳоро мефаҳмонад: ширин, калон, баланд, чуқур ва борик. Акнун калимаҳое ки ҳаракати ашёҳоро мефаҳмонад, инҳо давид, омад, гурехт,
بورید، خوند، اکنون دفترها رو گیرید و این کلمه ها رو روی بردار کنید. باوری دارم که زیبا و درست نوشتید. کسی که زیبا و بی خطا نوشته باشد، این قرصک ها برای شما. آفرین. بچه های عزیز، زبان تاجیکی ما بای، روان و موزون بوده. در آن کلمه های بسیار موجودند. آن کلمه ها به حصه های گوناگون نطق، اسم، صفت، فعل، پسوند و غیره ها جدا می شوند. امروز شمایان درباره اسم و خیل های آن باز هم وسیع تر معلومات می گیرید. اسم چیست؟ اسم کلمه ای عربی بوده، معنایش نام می باشد. تکرار می کنم. اسم کلمه ای عربی بوده، معنایش نام می باشد. اسم حصه ای نطق است که نامی پردمیت و حادثه ها را افاده می کند و با سوال های کی ها، چی ها جواب می شود. مثال چوب، دست، پادبان، برق، عقل، دانش، استراحت، سخن، دهقان. اکنون درباره خیل های اسم معلومات می گیرید. اسم خاص و اسم جنس. اسم خاص با حرف کلون نوشته می شود. مثال نام آدمان لیلا، عادل، دانا، مناس، قنیکی. نام هر یکی شما هم با حرف کلون نوشته می شود. نام شهر و دیهات تلاس، اوش، بیشکک، اوچقورغان، مرکز. نام دهه شما هم با حرف کلون نوشته می شود. نام کوه ها آلای، قرشب، اقشیرق، گیسر و آلای، سلیمان. لقب حیوان ها آلاپر، پخماخ، سفیدک، ماشوم. سگ یا گربچه دارید می؟ لقب وای چیست؟ انا دیدید می؟ لقب گربه و سگ شما هم با حرف کلون نوشته می شود. نامی کوچه ها عینی، گلزار، جوانی، بهار. نامی کوچه های شما هم با حرف کلون نوشته می شود. نامی سیاره ها زحل، مریخ، زمین و غیره ها. اسم جنس. اسم جنس نامی اشیاهای همجنس را افاده می کند. نامی گروه مردم، طلبه، دهقان، زن، مرد، کارگران. نامی عمومی حیوان و پرندگان، اسب، سگ، مرغ، کبک، گربه، سگ. نامی مکان، شهر، دیه، ناحیه، ولایت. بیاید اکنون از روی متن کار میبریم. بچه ها، شما رسمی چی رو دیده استاده اید؟ بله، رسمی مار و ماهیچه. بچه ها، شما میدونید می؟ مار در خشکی میگردد یا در آب؟ درست، مار هم در آب و هم در خشکی میگردد. ماهی چی؟ نه البته، ماهی فقط در آب زندگانی میکند. بیایید من با شما درباره مار و ماهی یک متن خونده میدهم.
صحیفه 16 رو از کتابمون میابیم. بله. مار و ماهی. بچه ها ماهی داری میکردن. نگو. هم ماهی و هم مار با تور افتادن. بچه ها سنگ و چوب با دست گرفته در قصد مار شدن. مار توپ خورد و از سوراخ تور برآمده خود را به دریا انداخت و خلاص شد. ماهی بی آزار حتی کوششی از دام رها شدن نکرد، چونکه نه هیله و نیرنگ را می دانست و نه راهی خلاصی را. خوانندگانی عزیز، اکنون با دقت این متن را یک بار خونده برایید. از این متن شما اسمهایش را می‌یابید. مرحمت. تفتیش کرده می‌گیریم. در این متن اسمهایش کدام ها بوده است؟ کلمه های بچه ها، ماهی، مار، دریا، تور، سنگ، چوب، سوراخ. شما هم درست یافتید می؟ بله، آفرین. اکنون بچه های عزیز، سپارشی نوبتی رو اجرا میکنیم. شما جمله دویم رو باز یک بار خونید. سخیمه جمله رو کشید و با دفترتون بی غلط با حسنی خطی زیبا نویسید. بله، اکنون سخیمه جمله همون رو تفتیش کرده میگیریم. همه شما همین طور کشیدید می؟ بله. بیایید اکنون دانشهای خودمان را باز هم مستحکم تر میکنیم. با جای خالی کلمه های موافق را گذاشته بنویسید. جمله یکم، از قشلاق ما دریایی میگذرد. اقبوره، اسفایرم، سیردریا. بله، جوابی درست در بند دویم نشان داده شده است. شما هم یافتید می جوابی درست را؟ آفرین. ما در زندگانی میکنیم. شهر، ناحیه، دهه. کلمه موافق را میگذاریم با جای خالی. اجرا کردید می؟ بله، جوابی درست در بند سیوم نشان داده شده است. اکنون همه شما کلمه ها را با دقت خوانید، بی خطا خوانید و با ستون ها جدا کرده نویسید. رستم، ماشین، کوچه، دلارام، احرار، گل، غاز، گرگ، پلنگ، بیشکک، پامیر، ماشام، آدینه، قشلاق، طلبه، بدکن. با شما یک دقیقه وقت داده می شود. از همین فرصت استفاده برده کلمه ها رو با ستون ها جدا کرده نویسید. وقت تمام شد. باوری دارم که شما درست اجرا کردید. بله، خوانندگانی عزیز، اکنون من با شما وظیفه خانگی رو می سپارم. مشق 17 صحیفه 16.
نویسید کی در راه مکتب و خانه هایتان چی ها را میبینید و نام و نسب نامی پدر و مادر و نامی کوچه هایتان را به دفترتان نویسید. با همین درسی امروزه ما به آخر رسید. خیر، تا درسی آینده سلامت باشید.